ሰማያዊ እግዚአብሔር አምላኽና ነመስግነካ አለና ካብ ውሽጠይ ጽቡቕ ነገር ይግንፍል ድርሳናተይ ከኣነ ንጉስ ይብል ካብ ውሽጥና ዝነቐለ ምስጋና ንዓኻ ይኹን ዘስተምር ጽቡቕ መንፈስ ካብካዮም ካብ ኣፎም ድማ ማንና የጉደልካን ተጻሒፍ እዩ ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ስም ዘስተምር ጽቡቕ መንፈስ ንዕድሞን ንጽውዖን ኣለና በሰዓት እዚ ኣብ ቃልካ ተኣምራት ክንርኢ ዓይንትና ክትከፍት ብሽም ኢየሱስ ይጽሊ ኣለኹ ጉባኤና ሕሊፍና ጎይታ ንበካ بشم يسوع كريستوس آمين. እግዚአብሔር استمسكنا يهون. مقداي بزعبة منجست عمل خزبل تماهرنا نيرنامو. إفسون تايب لنا. فطراتي إنا مويلو يجمر እግዚአብሔር يمسكن. نتأمله كنا على لسولو كنا مسرات علم زدالو سناي جبري بخرسوس يسوع استفترنا إنا عيلو. እግዚአብሔር يمسكن. እንታይ ዝብል ዘሎ ጳውሎስ ንኤፌሶን እግዚአብሔር ክፈጥረና ሁሉ ዕላማ ነይርዎ ኢሉ ግን ነዊሕ ግዜ ፖዝ ኮይኑ ነይሩ እዚ ዕላማ እዚ ጠጠው ኢሉ ነይሩ ፍጡራቱ ኢና እሞ ኣምላኽ ክንመላለሰሉ መዓስ ዘዳለዎ ኢሉ ቀደም ዘዳለዎ ዕላማ ነይሩ እዩ ዝብለና ዘሎ እግዚአብሔር ይመስገን فطراتي إن أمو نتأمله كن مسرات علم بخرسوس يسوس زدالو لنا قبري ويكا زدالو لنا علامة هم بحدش بخرسوس يسوس حجين تاكوين نتعلامة تخفيتو مالتي እግዚአብሔር ይመስገን أملاخ بيسوس كريستوس نزع علامة زخال أي جزين تاجرو كفيتو مالتي እግዚአብሔር ይመስገን مصحف قدسنا نقرأنا خلو خمزي لعلي لخ جمري قصرف معرف كل التاب نسخاتكم قدم كم نبرة زعلم زيها خمت منفس حجة أبتم زي إزاز قبر زول حلقة سلطانة يرتمنا لسكم بدلكم من بابسكم موتاز نوركم نعاقاتكم هي وان قبركم نحن خلاتنا خانتنا يسجان حسابات دليتنا قبرنا قدم بتمني السجانا نبرنا كم تم قال أوتم ببهرنا دق قطع نبرنا جناخت بمحرتها بتام زخنا أملاخ ما أنت تابع عازف كرنا عباي فقرون عنا بدلنا موتات كل ناس مسكرسوس يا وان قبرنا بتسقى يخم زدحانكم مسؤولنا تسألنا أبتزمت زمانات بيعونتو بلوت هاب تسقو أب سمايات بخريستوس يسوع مسؤول أب أمت النايلو እግዚአብሔር ይመስገን እንዳይ ዝብል ደሎ እዚ ዕላማ እዚ ዝናይ እግዚአብሔር ዕላማ ሕጂ ብምንታይ ዝኸውን ብጸጋ ኢኹም ዝድሓንኩም ኢሉ ምድሓን ብምንታዩ ብጸጋ እግዚአብሔር ይመስገን ናይ እግዚአብሔር ህያብሲ ነፃ እዩ ውህበት እዩ ማለት እዩ እንቅበሎ ግና ብምንታዩ بأمنتي أملاخ استمسكن يهون سلازم عندتات أمنت زبل تمرتي كنرينا لهم مع أنت እግዚአብሔር ይመስገን إذا مصحف إفسون عب مصحفي مالت عب مستير زحزيو مخنياتو أملاخ بكريستوس زقبرو نجرسي ثابت خرسيان كم يجرا نبكونت كم تمصو يزارب بزح جزية تمهرنا لنا بزح جزية خاني تستمهرنا يا سلازير أنا disappointed كوينا ويكاني تجاجينا لنا حكيرو دقور ماكم متحف قدوس زجاج أو يزمسل جن بأمنات كتورسو سلازلكا تاب بأمنات التلع الإيد جن እግዚአብሔር كمان عايز دليا نياسو أبي وتو وجنيروين وران كمن إياسو استواجه كمان يلن حكيرو 30 حدن نجستات يبلنا مصحف قدس ويكا منجستات حد غزي حموش يوم تحبابيرهم يواقعون يرم እግዚአብሔር ግን ሓደ ቃል ሂብዎ ሙሉእ ዕድሜኻ እንታይ ዝገብረካ የለን ኢልዎ ዝጸረረካ የለን ኢልዎ ሓሲዎ ድዩ ኤርምያስ ልክዕ ከም ዝኾይኑ ማለት እግዚአብሔር ሲ ሓሲኻኒ ኢኻ ጠቢርካኒ ኢኻ ኢልዎ መጽሐፍ ኢያሱ ነገረና ከሎ ግና እንታይ ኢልዎ እግዚአብሔር ሙሉእ ዕድሜኻ እንታይ ዝገብረካ የለን ኢልዎ ዝቃወመካ ወልሓደ የለን ኢልዎ ማለት እግዚአብሔር ይመስገን ስለዚ መጽሐፍ ኢያሱን መጽሐፍ ኤፌሶንን ብጣዕሚ ዝመሳሰላ ምክንያቱ ክልቲአን ብምንታይ ዝውረስ ነገር የዝነግራ በእምነት ዝውረስ ነገር እግዚአብሔር ይመስገን በእምነት ዝውረስ ነገር እግዚአብሔር እምነት ክሳብ ዘይብልካ ነገር ክሎስ ቱ ወልሓደ አይስጉምኒ ሓደ ግዜ ኣብ ናይ ኢየሱስ ክርስቶስ ዓዱ ኮንፈረንስ ኣዳልዮም
عب قلقال تصويعم عب عالم تراي زي فلت قلقالي يسوع يخاس تصويعمه كمتي عب أنا ذا قليل از قبر كيو كمتي عب كفرناهم يمسي مالتي عدوس قوي زقبر كيو هم دا يتقبرن دي خايلهم بقى تتصابيهم ممسيهم قال እግዚአብሔር كم زبلنا بسر زي مأمانهم سي بزح تأمرات تقبر أيك ألن أب ماتيوس كاني بزح حيلي خقبر أيك ألن يلو اتنا እግዚአብሔር ነገር سي إذا قبل ነገር انت زي له سرح يكلني فتينو مالتيكو ولا حنت خقبر أيك ألن معرف حدا إياس خندبي انزيب لنا كنا قاعد حرموت موسى برا እግዚአብሔር ኢያሱ ድነው አገልጋሉ ሙሴ خمسيሉ ተዛረበው ሙሴ ባሪያ ይሞተ ይልዎ እግዚአብሔር በሞት ሙሴ ዘይ ሐዘነ ሐደት له እግዚአብሔር እንሶም ክንዴ መዓልት በخيም 30 መዓልት በخيም በዘይ መቁራጽ 30 መዓልት ሙሴ በخيም ሙሉ ሪቹዋል አይኮኑን ዝገብሩ ነይሮም ምክንያቱም ሙሴ ማለት ኩሉ እዩ ሙሴ ማለት መግቢ ድሕርዳ ጠሚኻ ሙሴ ማይ ተጸሚካ ንመን ሙሴ ግብፃውያን ተመጽኦም ንመን ሙሴ بحر تعقيتهم نمن نمسي شجرت أمتي نمن نمسي شجرت قحتي لهم نمن نمسي برشق دستي لهم نمن نمسي أبحد أوان جن هيوتهم تلويتو ريهم سرح تلوت كلها كمان كم يبقى از بوسفت وندو زي ما سرحت يقربون ندو إنه دو سجوك دو يتصنح دو يخيد دو يقاتل زيهم جن عديهم كيرام مخا مسيم أبوتاتهم مسيم مو زي فلت عدي ما علتهم مجبي بالعنيرام حسبوه كابصح ما نايل أنت باهيلهم نزغول زر يوم زنبرة موسى and موسى كاب كاتيجوري كاب درجة ناي كالوت نبيات تستفلي أنا يخون كنت بدلله إخزابير تايلو سب أنا نحرد أن حدا النبي ويرا إن حدا نعمل لخسف كقولت سؤال تخينا بمنتهى زقلت إلو بتنبيت زقلت ويكا برأي نصاري برأي ويكا بحلمي زقلته أنا نموسى خزاربو خلوه قنايلو سب مسفتاو يخمز علل سب مسفتاو يخمز علل هم يزعلون نموسى لو موسى فوليو سلاز بموت موسى ورح كمان كوحدهم مهنيات هيوتهم يكاير يزلوا I don't know نموسى حزينو مولوديهم ولا هيوتهم يمز حزنوا لا دلون دعي جن بزخانة كاب كل سب زي حزن انتلو كاب كل نجارات كاب كل فتارن فطرون زابير موسى أغلوكم يلوم حج 3 معلت حزنكم يخم حدش نجار حج يتخيل يلوم زابير حدش نجار يزقت وكا أبزي تفلت أمجدي أبوتات كذي فلت أمجدي يزمر حكايلو أبو غازي فلت أمجدي خارق كانديو تانشت أرى كل لحظة لازم نجركا أبزيت فلت أمجدي زقت وكاملتي ملاخ استمسكن يا أخوان أمنة عيورسني كابس درها أمنة تلما موديها أمنة مسك زعبير تلما مود النجاري ملاخ استمسكن يا أخوان سلازك زعبير نمس ياسون تايلو موسى باري موت تايلو حجد ما تنس إلو مهنياتون تايو سو خامس أم ببكفت من دروغين مالتي تنس نسخان بزول الله زبن نبتة أنا نعتاتهم دك إسرائيل ذهبهم مدرنا بيوردانوس تساقرهم ميلوهم يوم تنو موسى تزارب كوخ اقولكم زرقت اتزبلت بوتان اخاتكم يبوكم الله يلو دبكم يلو نغيروم نطري نص معرف قطر حمش تغنتايلو ملء عدميخا انت يزغبرا كايلن قطر حمش حد عف مشته ملء عدميخا زقامكا سب يلبون يلو ملء عدميخا زقامكا سب يلبون مس موسى خمز نبوركو مساخا دما خوني اي حد كان اي تنتنكانون ابتان بوتاتكم كوبوم زمحل كلهم مدري نسخان الحزبي كترستو يخامو صنع تبع يلو እግዚአብሔር ይመስገን ዳይ ማለት ጽንዕ ትባዕ ማለት እመን ማለት እዩ ካል ትርጉም ይብሉ ታይልዎ ጽንዕ ትባዕ ይልዎ ተባዕ ሰባለው ምሽ ባእስ ዘይ ይፍርሖ ሆም ማለት አይኮነን እዚ ማንያቱ ድሕርዳ ብኾም ርኢኻዮ ደቂ ዓና ኣዝዮም እንታዮም ኣዝዮም ገዘፍትዮም ኣዝዮም ዱልዱላትዮም ንሕና ኣብ ዒንቶም ከም እንታይና ኢሎም ከም መንበጣይና ኢሎም እዚ ልክ ሓቂ እዚ ማንያቱ ደቂ ዓና ኣዝዮም ገዘፍትዮም እተን ከተማታቶም ከንታይን استعردين مالتها مالتي እግዚአብሔር ነዙ ረስዎ ይልዎም እሶም ግን ዕርድልዎም ከተማም ሰቦ ንሓደ ዓሪዱ ዝካለኸል ዘሎን ስኻ ኣብ ሰጥሕ መገዲ ኾንካ ክትሃጅሞ ወይ ክትጥቅዖ ክትሓስብ እንድሕር ዳ ኾንካ ስኻ ክትጠቅዕ ማለት እዩ እዚ ትክክለኛ ጸብጻብ ትክክለኛ ሪፖርት እዮም ኣቕሪቦም እግዚአብሔር ዲስኳሊፋይ ዝገበሮ ምክንያት ግን ናይ እምነት ጸብጻብ ስለ ዘይቀረቡ ጥራይ በቱ ዝርእዎ ግና ትክክለኛ ጸብጻብ እዮም ኣቕሪቦም እግዚአብሔር እንታይ ኢልዎም ጽናዕ ትባዕ ኢልዎም كم تيمس موسى باريا يزنبرة كم خام سخايل እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር كل ጊዜ መስመኒ سخايل ከተስተውዕሎ ግና
እምነት የድልካ ኩሉ ካብቲ ዘይረአ ከምዝ መጸ ብምንታይና ነስተውዕሎ ኢሉ ቃል እግዚአብሔር በእምነትና ነስተውዕሎ ኢሉ እግዚአብሔር ይመስገን ናይ እግዚአብሔር ህላውነት ንስኻ ሓሲብካን አቋጽርካን እግዚአብሔር ምሳይ ዘሎ ኢልካ ትኸይድ ናይ ዕብራውያን ጽሓፍ ከምዚ ኢልዎም ንሱ ባዕሉ እንታይ ኢሉ አይ ካሓድገካን ዕሽሽውን ከቶ አይ ክብለካን ኢሉ እሞ ስለዚ ተቢዕና ንበል እግዚአብሔር ረዳየ እዩ ካብ መንዳየ ዝፈርሕ እግዚአብሔር ሓይሊ ይወተዩ ካብ መንዳየ ስንብድ ሰብከ እንታይ ከይገብረኒ ንበል ኢሉ አምላኽ ዝተመስገነ ይሁን እግዚአብሔር ምሳኻ ከም ዘሎ ዝነግረካ ሰብ ዝነግረካ ነቢ አይድለካን እዩ ቃል አምላኽ ነጊርካ ኣሎ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ምሳኻ እዩ እግዚአብሔር ከም ኢልዎን ኢያሱ አነ ምሳኻ ኢልዎ እዚያም ትብዓት እዚያ እምንቶ ተስፋናን ንሱ ኢሉ ታ ቤቱ ግና ትብዓትናን እምንቶ ተስፋናን ክሳዕ መወዳእታ አጽኒዕና እንተ ሓዝናስ ቤቱ ንሕና ኢና ኢሉ ናይ ዕብራውያን ጸሓፊ ከምኡ ዓይነት ቦልድነስ ክህልወካ እዩ ዝደሊ እግዚአብሔር ማለት እዩ ከምኡ ዓይነት ትብዓት ክህልወካ እዩ ዝደሊ እግዚአብሔር ምሳይ እዩ እግዚአብሔር ይመስገን ኣብ ጸልማት ምሳይ እዩ ኣብ ብርሃን ምሳይ እዩ ኣብ ጸልማት ምሳይ እዩ ኣብ ብርሃን ምሳይ እዩ ሓጢአት ተገበርካ እግዚአብሔር ስቲል ምሳኻ እዩ ነቲ ሓጢአት ዝገበርካ ኣፕሩቭ ገይርዎ ኣይኮንኩን ዝብለኩም ደለኹ እግዚአብሔር ብምንታይ ክንቅደስ እዩ ዝደለና ብመንፈስና ብስጋና ብነፍስና ምክንያቱ እቲ ናይ መንፈስና ሓይሊ ንስጋናን ነፍስናን ክዕብልል ዝኽእል ገይሩ ሓይሊ ገይሩ ይፈጢርዎ ሕሳቡ ከምዚ ኢሉ ናይ ኣብ ቆሮንጦስ ጳውሎስ እቲ ማእልያ ዘይብሉ ሓይሊ ኣምላኽ ኢሉ እቲ ማእልያ ዘይብሉ ሓይሊ ኣምላኽ ኣብ ምንታይ ተቐሚጡ ዘሎ ኣብ ኣቕሓ መሬት ሰብ ኣቕሓ መሬት ስለ ዝኾነ ማለት እዩ ስለዚ ማእልያ ዘይብሉ ሓይሊ ኣምላኽ ሲ ኦቨርፍሎ ክገብር ዝኽእል እዩ እግዚአብሔር ይመስገን ሰማይን ምድርን ዝፈጠረ ንክርስቶስ ከዓ ከም ሙታ ዝተንስእ ሓይሊ እዚ ሓይሊ እዚ ኣብ ልዕሊ ሓጢአት ክመልኽ ኣዝዩ ቀሊል እዩ ኣብ ልዕሊ ዘይምእማን ክመልኽ ኣዝዩ ቀሊል እዩ ንፍርሒ ክመልኽ ኣዝዩ ቀሊል እዩ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ማዕረ ክንደይ ንዑ ሒዝካዮ ኣለኻ እዩ እቲ ዝውስኖ ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ስለዚ እግዚአብሔር ከምዚ ኢልዎ ንሰብ ኤፌሶን ጳውሎስ ከም ዝበሎም ልክዕ ነዚኦም ካሁም ኢልዎም ማለት እዩ ጽናዕ ትባዕ 3 ግዜ ኢልዎሎም ቁጥሪ 5 ቁጥሪ 6 ቁጥሪ 7 ሙሉእ ዕድሜኻ ዝቃወመካ ሰብ የልዎን ምስ ሙሴ ከም ዝነበርኩ ምሳኻ ድማ ክኸውኒ ኣይ ክሓድገካን ኣይጥንጥነካን እየ እታ ነቦታትኩም ዝህቦም ዝመሓልኩሎም ምድሪ ንስኻ ዝህዝቢ ከተረስትዮ ኢኻ እሞ ጽናዕ ትባዕ ኢልዎ ሓደ ከምቲ ሙሴ ባርያ ዝኣዘዘካ ኩሉ ሕጊ ንምግባር ክትሕልዎ ጥራይ ዳ ጽናዕን ትባዕን ወይ ከዓ ጽናዕን ኣዝኻ ትባዕን ናብ እትኸዶ ዘበሎ ኩሉ ቀንዓካስ ካብኡ ንየማን ኮነን ጸጋም ኣይተግልስ ኢልዎ ነቲ ኣብኡ ተጻሕፈ ምእንታን ተጠንቂቕካ ክትገብሮ ስለይትን መዓልትን ኣስተንትኖ እምበር ነዚ መጽሓፍ ሕጊ ካብ ኣፍካ ይትፍለብ ሽዕ መገድኻ ተቕንዕሞ ድማ ክሰልጠካ እዩ ጽናዕ ትባዕ ኢለ ዶ ያዘዝኩኻን ሳልሳይ ግዜ ሉክ ሃው ኢምፖርታንት ዚስ ኢዝ ማዕረ ክንደይ ኣገዳሲ ምዃኑ መበል ሳልሳይ ግዜ እንታይ ኢልዎ እንዳተዛረቦ ይፈርህ ስለ ዝነበረ ይመስለኒ ወይ ድማ ዚስ ክሮኒክል ዝጸብጻብ እዚ ኣኻኺቡ ናይ ዝተፈላለየ መዓልታት ጽሒፎ ክኸውን ይኽእል ኢያሱ ወጽናዕ ትባዕ ኢለ ዶ ያዘዝኩኻን እግዚአብሔር አምላኽ ካብ እትኸዶ ኩሉ ንሳኻ እሞ ኣይትፍራሕ ኣይትሸበር እግዚአብሔር ንኢሳያስ ከምዚ ኢልዎ ነቲ ፍርሓቶም እንታይ ኣይትበሎ ኢልዎ ፍርሓት ኣይትበሎ ኢልዎ ምክንያቱ ኣነኻ ፈራሕ ከይገብረካ ኢሉ እግዚአብሔር ፈራሕ ክገብረካ ክሓድገካ ጥራይ ዘለዎ ማለት እዩ ምክንያቱ ናይ ፍርሕ መንፈስ ኣብ ኩሉ እዩ ዘሎ ናይ ጢሞቴዎስ ከምኡ ኢልዎ እግዚአብሔር ስንታይ ይብና ኢልዎ መንፈስ ፍቕሪ መንፈስ ቅፅዓት መንፈስ ርእስኻ ምግታእ ይብና እዩ ስለዚ እንታይ መንፈስ ፍርሃት ግና ንባርነት ያበናን ኢሉ ስለዚ ተኣባኻ ዘሎ ህበት እንታይ ግበሮ ኢልዎ ኣተስኣዮ እንድሕር ዳ ተስኢካ እቲ መንፈስ ዝዓይ እቲ መንፈስ ዓለም ወይ ከዓ እቲ መንፈስ ፍርሒ ግና ባይ ዲፎልት ኩሉ ግዜ ከባቢ ዘሎ ምክንያቱ ሰይጣን ዝውሕጦ ደልዩ እንታይ ዝገብር ኢሉ ከም ዝጓዝ መንበሳ ኩሉ ግዜ እዩ ዝዘውር ገለ ነቓዕ እንድሕር ዳ ረኺቡ ኣብ ህይወትካ ኣትዩሎ ካብ ጸሎት እንድሕር ዳ ጎዲልካ ካብ ቃል ኣምላኽ እንድሕር ዳ ጎዲልካ ነዛ ቦታ እዚኣ ሰሪቕዋ ዘሎ ጸላይ ብጀካ ክሰርቕ ካልኣይ መጽን ኢሉ ሎክ መጽሓፍ ቅዱስ ከም ዝብለና ሰይጣን ሲ ከሳስሕዋ ተደርቢ ኢሉ ሓቀይዶ ወይ ድማ ሰይጣን ተሳዒሩ ይብለና ግን ኣይትረስዖ ምዕራፍ 2 ኤፌሶን ክጅምር ከሎ ግን እንታይ ኢሉ ሓለቓ ኣምላኽ ዝዓለም እዚኣ ኢሉ ኣብዛ ዓለም እዚኣ ወይ ከዓ ኣብቲ ናይ ዓለም ዘበለ ነገር ዝገዝእ ግን መን እዩ ሰይጣን እዩ ስለዚ ዝውሕጦ ደልዩ ዘደናግሮ ደልዩ ኩሉ ግዜ ብቀረባ ኣይደሎን እሱ
تقويو نحرداهم قال نا عكفت تابيل كالو سلوخي لي زاتو مالتي سلازي قويتان تايلو نقحن تسأليون يلو እግዚአብሔር ይመስገን ሓደ ጊዜ ሰባት ንምንታይ ይሰብክ ስንድ ሰዓታት ትጽልይ አምላኽ ዶ ጸማም ይሉ አምላኽ ጸማም ተዝኾን ኢየሱስ ንምንታይ ሙሉ ለይ ትጸልዩ ጸሎት ሕብረት እዩ ጸሎት ናይ አፕሊኬሽን መእተው ቦታ አይኮነን ነግረኩም ጸሎት እንታይ ሕብረት እዩ ኣብ ጸሎት ቦታ መጽኻ ምስ አምላኽ እንታይ ክትገብር ሕብረት ኢኻ ትገብር ማለት ምስ አምላኽ ጊዜ ትወስድ ኮሚሉ እግዚአብሔር ኮሚሉ ሰብ ምስ ፈታው ኢኸም ዝዕልል ኮሚና ንዕልል ምስሙስ ይሉ ክትዕልል ኢኻ ትመጽእ ሕብረት ክትገብር ኢኻ ትመጽእ ክትብርትዕ ኢኻ ትመጽእ ካብቲ ናይ አምላኻዊ ባህር ክትወርስ ኢኻ ትመጽእ ስለዚ ጸሎት ብብዝሒ ብዝገበርካዮ መጠን እንታይ ማለት እዩ ምስ አምላኽ ዘለካ ሕብረት ብኡ መጠን ዓቢ እዩ ማለት እዩ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን እግዚአብሔር ከም ኢልዎ ማለት እዩ ነታው ተጻሕፈ ምንታን ተጠንቅቕካ ትገብሮ እዚ ድማ ከምዚ ኢኻ ትገብር ኢልዎ خمي غير كه تتبع كاني ابتاو صر شمون تنغيرو نتاو تصحف تطنقق كم تان كتغبرو ليتن معلتني خاطستون نيلو دحردا سنبت كويناتا زلات كا ديفوشن بوز حي تسق مكانيا ريغولار زخونه حدا معرف معلت مصحف قدس تنبيب كون እግዚአብሔር በዝኽ ዘረብ ይخيل እግዚአብሔር ይመስገን በዝኽ አን እዚ ዘረባ ዝኽ አንተ ይኾን መስለኩም እምነት ይሶክ ዓውሽትኻ ምክንያቱ እትና እግዚአብሔር በረኸት እትና እግዚአብሔር ነገር ክትረኽበሉ ትኽእል መገዲ ሓንቲ በእምነት ጥራይ ኢኻ ተልዕሎ ኣብ ሓድሽ ኪዳን ጥራይ ዝመጽ ትምህርቲ ይኮነን እዚ ናይ ዕብራውያን ጸሓፊ ብዛዕባ ኖህ ክዛረብ ከሎ እንታይ ኢሉ ኖህ ብዛዕባ እቲ ዘይረኣዮ ነገር እንታይ ምስ ረኣየ ኢሉ ራእይ ምስ ረኣየ ኢሉ ብዛዕባ እቲ ዘይተረኣየ ነገር ራእይ ምስ ረኣየ እንታይ ገይሩ ንምድሓን ቤቱ ትኸውን መርከብ ኣዳልዩ ኢሉ በኣ ገይሩ ከዓ ንዓለም ኮነና ኢሉ ነቲ ብእምነት ዝርከብ ጽድቅ ከዓ ወራሱ ኾነ እምበር ኖህ እኮ ሰኽራም ሰብኣይ እዩ ዓቀይዶ መሬት ምስ ፀሓይ ምስ ተወደደ ጅምር ኣቢሉ ወይኒ ገይሩ ኣብኣ ከሎ እንታይ ገይሩ ሰክርሃላ ሕጂ እንታይ ማለት እዩ እግዚአብሔር ኣብ ኖህ እንታይ ይርዩ ሕብረት ይርዩ ምስኡ ዘሎ እምነት ይርዩ ነቲ ዝተዛረቦ ቃል ማተሪያላይዝ ዝገብር ወይ ድማ ኣብ ውሽጡ زعقور نجاريو أب مسيريو أب نهريو مالتي እግዚአብሔር ይመስገን ስለዚህ እንታይሉ ብዛዕባት ዘይ ተራእየ ነገር ራእይ ምስ ረአየ እንታይ ገይሩ ንምድሓን ቤቱ ትኾን መርከብ ኣዳልዩ ሕጂ ነቲ ቃል እግዚአብሔር ልዕልት ኣብ ከባቢ ዝኾን ዘሎ ገይሩ 120 ዓመት ኮስተሉ ኸላ ማለት ሓደ ሰብ ተወሊዱ ዓብዩ ትምህርቱ ወዲዩ ሙሳኻ እንታይ ይብል ኳሕ ይብል ማለት እዩ ድሓር ከይዱ ተመርዒ ወሊዱ መጺኡ ኣብ ካልእ ዓዲ ከይዱ በጺሕ መጺኡ ሰብ እንታይ ይገብር ኣሎ ኳሕ ይብል አንተ ሰብኣይቲ ነው ዝብልዎ ክሳብ ሕጂ ይሰርሕ ኣሎ ንኣምላኽ ስለ ዝኣመነ እዩ እዚ ዓይነት perseverance ወይ ከኣ እዚ ዓይነት ትዕግስቲ እግዚአብሔር ስለ ዝረኣየ እንታይ ገይሩ ነቲ ብእምነት ዝርከብ ጽድቂ ወራሲ ይኾነ ይብለና እግዚአብሔር ይመስገን ሓደ ነገር ክንርድኦ ዘለና ኣብኡ ከዓ ይብለና ጎይታ ንሒደት ሕሙማት ኢዱ ኣንቢሩ ዘሕወዮ ምንበር ኢሉ ሓይሊ ክገብር ይብለና ማቴዎስ ምዕራፍ 6 ማርቆስ ማቴዎስ ካኒ ግብርታት ሓይሊ ኣይገበረን ኢልዎ ሕጂ እቲ ናይ እግዚአብሔር ሓይሊ ፋንክሽን ክገብር ኣይከኣለን ማለት መጺ ካብ ኢድ ኢየሱስ ምሕላፍ ኣብዩ ሓንቲ ሰበይቲ ግን ኣላ ዛ ሰበይቲ እዚ 12 ዓመት እንታይ ገይረዋ ኢሉና ቃል እግዚአብሔር ደም ዛሕዛሕ ኢልዋ ኢሉ ብልባ ሽዑ እንታይ ኢላ እንድሕር ደኣ ዘፈር ክዳኑ ተንኪየ ኢላ ንምንታይ ያ ዘፈር ክዳኑ ተንኪያ መስለኩም ንሰበይቲ እንድሕር ደኣ ኣብ ሳይክል ኣላ ኣብ እስራኤል ብጣዕሚ ነውሪዩ ኣብ ሰባት ኣይትቀርብንያ ክሳብ ትነጽህ ማለት ስለዚ ኣኽቲ ዛረብ ዘይከኣለት ግን ብልባ እንታይ ኢላ ዘፈር ክዳኑ እንድሕር ደኣ ተንኪፈ ኢላ ካብ ተዓብ ክዳኑ በቲ ዘፈር ገይሩ እዚ ሓይሊ ናባይ ክመጽእ ኢላ ኣተናኻኽፋ ክትጸብቕ ኣለካ ኣሜን ብእምነት ኢኻ ትትንክፍ ማለት እዩ ገሊኦም እንታይ እዮም ዝገብሩ ይደፍእዎ እዮም ገሊኦም ምስኡ እዮም ድሰኣሉ ሰልፊ ሒዞም ገሊኦም ምስ ኢየሱስ ውዒልና ክብሉ ኢሎም I don't know حديثهم من يستنكفني له دايلهم موسمك بطرس نرؤسو حدا غزي ان غويتا زغون حنا برس لز عبيز نبر ايم زبلو
بقرب مالتي مرحو نيرو انت بوا هم يتبل نور زربا يلوس غنحو تايلو ود سبسخ سقل يغبو يمسبلو سلاز تايلو ممهر هم يركا من تنكفن تبليلو كل سب انت يزغبركا زلو يلو يدفعكا يزلو يلو دفف انت يتقم دفو حيلي خباي خيد انت غيرني لو تفليطني እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ምሳኻ ምህላውን እግዚአብሔር በኃይል ምህላኻ ምህላውን ግና ፍልል ያለው እዝብለኩም ዘሎ ሐጂ ርዳኩም አሎ እግዚአብሔር ኩሉ ጊዜ ምስመኒ ምሳኻይ ንሱ ባዕሉ እንታይ ኢልዩ አይ ከሐድገካን ዕሽሹን ከቶ አይ ክብለካን ኢልዩ ዘይ ሕዝዋ ካብዚያ ንቕንቕ አይትበሉ በኃይል ምህላው ግና በይኒዩ ጎይታ እንታይ ይብለና ኃይል እግዚአብሔር ንምፍዋስ ምስኡ ድማ ነበረ ኢሉ ኩሉ ጊዜ አይነበርን ቅድሚኡ ማለት እዩ ኃይል እግዚአብሔር ንምፍዋስ ምስኡ ነይሩ ይለና ስለዚህ ኃይል አምላኽ ምሳኻ ኸሉ ጸጋ አምላኽ ምሳኻ ኸሉ ናይ እግዚአብሔር መንፈስ ምሳኻ በኃይል ኸዓይን ዘይ ከዓይን ግና በበይኒ ማለት እዩ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን በጸጋ መምላስን በሰንበት መምላስን በበይኒ ይዝብለኩም ደሎ እግዚአብሔር ግን በጸጋ ክንማላለስ ይዝደለና ማለት እዩ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን انه كم 12 عامت دم زحزح زبلا سبيت نبرت يبلنا نسخه كل غنزوان حخاي مودت غنا حدا كو خفوس اي كالن بدحريو قريبا زفر كدانو تنكيت بوبو خاتم عودم اقرصي سلازن من تايم سبلهم من يستنكين مسبله كل سبي يدفع كادلو لما قويتاش مጨረሻ እንታይ ይልዋ አጅኹ ጓለይ እንታይ ሕውያትክ ይልዋ እምነትክ ያ ሕውያትክ እትምስ አምላኽ ዘለክ ሕብረት ተነቃሉ ዝተወከልክዮ تزامنكيو نسويو انت غيرك نت حايل ክትቀበልዮ አኺልኪ ዝብላ ደሎ ማለት እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ስለዚህ ተና እምነት አንድታት ይልና እንሪን ሓደ ክልተ ነገራት ክጠቀሰ ኣብ ከላይ ዜና ሞል 16 ንሕራም ቢብናዮ ከምዚ ይብለና አሳ ዝበሃል ናይ አምላኽ ሰብ ነይሩ እግዚአብሔር ብዙሕ ግዜ ዝገበረሉ ብዙሕ ጽቡቕ ነገራት ዝገበረሉ ማለት ሓደ ግዜ ግና ሶርያ وقم مسبزحو مسقاليهم دي لقبر تناي مزقب ناي እግዚአብሔር كيترفن تاجرو حليفو يبو قبو مالتي كفل على كاملتي قال خلالك تخوين حد عب منغستي እግዚአብሔር ግና بنبي غيرون تايلو عشخايلو يغا الشنت يزيلو نتون فصيمو لبوم نابو صقع من تخصنعوم يبلنا خلاي زينا 16 شعته من تانكصنعم عينت እግዚአብሔር نامتين نبزلا مدري انزورا بزس الشنتي خاز قبركا سلازي دما خف حج جميرو وق كل على كايلو نتوم فصيمو لبومنا انتان كصقع ما انت خصنعم سيلو عينت እግዚአብሔር እንታይ እንዞራ አኩላ ምድሪ እንዞራ እግዚአብሔር ክደል ኾሎ ማን ይናባይኩ ከልዝ ደሊሉ ይዘብል ሽዑን እንታ ክገብሮ ክድግፎ አስተውዕሉ ክርስትና ናይ እምነት ጉዕዞ እዩ ኩሉ ግዜ እዚያ እንፈልጣ ይግባአና እዩ በቀዳይ ክንማር ኮልና እንታይ ኢልና እግዚአብሔር ስዕዮ ነፍስ ወከፍ ብምንታይ ክሕልፎ ሱፐርናቹራል ፋየር ወይ ድማ መለኮታዊ ሓዊ ገይሩ ክሕልፎ ይብልና ሓቂዶ ናይ ገሊዩ ሓሰሪ تزعيون نبر انتاي مالتي سويل كاي بغبري يزعينيرو እግዚአብሔር በምንታይ ሕጎስኒ ይልና ቃል አምላኽ በኃይል ፈረሰ ሕጎስኒ በእጋር ሰብካ አደሳይ ብሎን ይሉ ድሕር ዳል ዓለም ታሕት ኒልካ ሃሊኽካ ድሕር ዳር ሂጽካ ኤሳው ለከንቱ ጻሜካ ኢሎም አበቀሺ በኾንቱ ይኻይ ዝብለካ ማርታ ይልዋ እንታይ ክትገብር ደለኹ ይልዋ ተጻራሪ ምግቢ ትቅርብ ድሓር ተልዕሎ ሽዑት ውልውል ድሕሪ ፍሩታ ትቅርብ ኬክ ትቅርብ ደዘር ተምጽእ ገለተ ማርያም ጎራያ እንታይ ዝሕጉሶ እንተ ንሰባት ጽቡቕ ክትገብረሎም ኮለኻ ዝሕጉሶካ ይኮን ካን ትገብረሎም ሰኻት ደልዮ እንድሕር ትገብር ኮንካ ጊፍቲ ትፈልጥ ኒሃ ማለት እንታይ ምዝደልዩሶም እንታይ ዘድልዮም ሓቀዶ ሰብስ እንታይ ዘድልዮ ኢኻ እምበር ሰኻት ፎቶሲ እንታይ ሞ ክገብረሉ ሕጂ ማርታ ፈታዊት መግቢ ግዲ ኮይና ወይ ድማ ወሓለድያ ትበሃል ኣጋሻርያ ትቕበል ኮይና ጽቡቕ ይጠባይ እዚ ግን እንታይ ገይራ እዚ ብምሉእ ግና ነቲ እግዚኣብሔር ኣብ ሰብ ዝደልዮ ነገር እንታይ ገይራቶ ተኪኣቶ ብምሉእ ንምንታይ ትፅዕር ኣለኸ ኢልዋ እንታይ ትጎይ ኣለኸ እኳ ኸማ እንታይ ገይራ ባይዞ ወይ ክነግረኩም ዝኾነ ተገልግሎ ነገር ንድሕር ዳ ከጉረምርመካ ጀሚሩ እዚኣ ፍልጥቲ ምልክት ናይ ምንታያ እዚኣ ፍልጥቲ ምልክት ናይ ስጋ እያ እዚ ኩሉ ንሕና ኣብ ቸርች እናገበርና ንድሕር ትብል ኮንካ ጀሚርካ ስጋ ጀሚሩ ማለት እዩ
جميرو سجا مالتي بعال كم زي يقبر زيهم ديال العلو نحن أتراك نقبر ندحر جمير كا سجا جميرو مالتي ما أنت يا جراشعو أيت نجران دي خايلاته أسمعها مالتي كتحجز نس أيت نجران دي خا حجزي أيت بلان دي خايلوا قويتا قد صبر يوصل زي الدالوجن تايلوا كولل تبلد الله خنصي خيلوا مالتي سلازي عيو نايسب بحاول مسحلفه نايقليو حاسر خون مو جن مدحان جن وهبت املاخي نايسب سرح زي كوني بلنا قال اغزابير مدحان نفسه جنا خركب يلو تحد قا تمطاطان اندحاوسه يزبل نيرو اندحاوسه زخي سب كان يرو قا سوق عنጨይቲ نايقليو قا انتايو بروري نايقليو جنا ورقي يو سلازي بحاول مسحلفه مليسو انتاي يقبر يبره املاخ استمسكن يخون سلازي مالتي እግዚአብሔር አስተውዕሉ እትኻፍ ስጋሃት ገብሮ ዘበለ በሙሉ በምንታይ ዝሕልፎ በሐዊ ዝሕልፎ ሽዑ እንታይ ይገብር ይቃጸል ኩሉ ሸፊን ካጸንሐ ይቃጸል ማለት እዩ እግዚአብሔር استمسكن ይኹን ስለዚ ሉቃስ ከምዚሉ ብዛዕባ ማርያም ክዛረብ ከሎ ማርያም እትመልአኽ ምስ ነገራ أي تقامتون جنك أنت جبرتون حتى جنا خوينوا حتى خوينوا إذا حتى زخنا شو عن سوايس الذي فلوت كس كما يلو يخوني لا سو أنت يلوا እግዚአብሔር ሳአኖ ነገር ስለዚህ ለሲልዋ ኤልሳቤጥ ከማን ይሉ እግዚአብሔር ኩሉ ጊዜ አስተውዕሉ ሕጂ ናይ እምነት አንድታት ማለት አብዚዩ እምነት ምስ እምነት ይስሐል እምነት ምስ ምንታይ ይስሐል بأمنة السحل أمنة كامس أمنة حبرت زجبر سلازم تايلوا أبتجزيتي يسيف كتجفا خمسة كيل فلتي ملاك تردي والله ما خني أعطون تايز بدنا قال أملاخ بحبو أنت جبر حسبه كحد حسبه يسيف was good guy but not godly at this moment مالتي أبزجزيزي نأملاخ حسب أي تردون جن صبونا جورجن تاجرو هك على عيد لين at least صبوي صادق سلز دبره لنا مصحف قدس بوا سي خمس غيره بخوم يغدي في اخبل ايدلين بحبو او خلو قد فادليو قال اي غزي خقلع ايدلين مالتي እግዚአብሔር እትመልአኽ ዝተረዲዎ ስለስታይልዋ ኤልሳቤጥ ይኽትኸዲ ሕጂልዋ ምስ መን ይኽትኸዲ ምስ ኤልሳቤጥ ይኽትኸዲ ኢልዋ ሕጂ ኤልሳቤጥ ከማን ንኣምላኽ ዝሰኣኖ ነገር ስለዘየለ ድሮ እንታይ ኮይና ኢልዋ حمش ورح مصحف قدس ممهران ابت غزيتس 52 ينيرو ادمي يبلو مصحف قدس ينغرناني ግን ادميهم ግን حليفو نيرو يلنا ناملاخ قا تصبيما ادميهم زحلفو يم نيرو زكريا سبعيا تتصبيس غديفو تصلت كم علم خون جميرو ويدما تقبيل وانا زي مهلا اولاد يخيد نيرو مالتي من تايكم خمس نبرات فلت تملأهم استزاروا تاجروا نعم على الصلاة اللي حدثوا صلاة كاتم اللي سي بس ولا እግዚአብሔር እንታይ ዝደሊ እምነትክ ክሳሓል እንተዳ ኮይኑ ምስቶም ናይ እምነት ሰባት ምስቶም ናይ ኣምላኽ ሰባት ምስቶም እምነት ጥራይ ዘበርትዑ ምስቶም እምነት ጥራይ ዝሰኽዑ ምስቶም ዘበራትዑ ካ ጥራይ ክትከይድ ዝደለካ ሓንቲ ዓንዲ እዚኣ ሕዙ ላይ እንታይ ኢልዋ ኤልሳቤጥ ኢልዋ እንታይ ድሮን ኣምላኽ ስለዝሰኣኖ ዘየለ እንታይ ገይራት ናይ 5 ወርሒ ጥንስቲያ ዘላ ኢልዋ ስለዚ ንሳ እንታይ ገበረትና ተቃላጢፋ ኢሉ ተቃላጢፋ እንታይ ገይራ ናብ ዝባን ይሁዳ ደየበት ይዝብለና ናብ ዝባን ይሁዳ ምስ ደየበት ሽዑ መንፈሰይ ረኺባታ ሰላም ምስ በለታ ኤልሳቤጥ ኩሉ ግዜ እንታያ ዝተነቃቅሐት እያ ኩሉ ግዜ ኣብ መንፈስ እያ ርዳና ኣሎ ምስ ጠነሰት ዮሐንስ እንታይ ኮይኑ ሶሪ ዘካርያስ እንታይ ኮይኑ ዓባስ ኮይኑ ሓቀይዶ ሕጂ ንምንታይ ዓባስ ኮይኑ خدهم عينه أنت زين حق زدي أمين كيو هم يجرو خون قدام تحلفه هم يجرو يلو خدهم ما سلزو خون تملا أخن تاجرو عباس قد كوني هايلو قالت حد جنياي بقالات جيرم أمنت كازطفو بقالات جيرم انتجهات كازطفو سبات تروح أقول لهم يزل كاملتي زيابير نبرهام سي زيابير سدراز فترة أملاخي حكي نبرهام قن تايلو خاف سدرا خاف عليه كم مدرخان تاجبر يلو وتصايلو
بيني كوينة سب زرخبن ديلا دهايد قبر الليل بيني كوينة تبلت لها صبوقي بين هونكا امنتك تهنص نا يهودا ملأخت خمزي له قصر عسرا اتخاب كل تقدست امنتكم انها تهنصكم يلو بمنفسك انت عند قبركم انها تصليكم يبل بمنفسك تصلي كلها انت يزقبر اتخاب كل تقدست امنتك اتحسب بيسوع كريستوس تقبلك يا امنتك انت عند خونت يا تخيل انت تهنصت يا تخيل مسبك تزارب كجمر كل حاجه اندا فرست اندا قدمت ناي سب حساب انت حسبك يا تخيل مالتي اليوم عسرت اسليتي ناي سب حساب يوم تحاسبون يروم ناي سب حساب كحاسبوا زغبرو مسبت راي سلازو عليا إياسون كالاي مني كاليب جن كل جزء أبيهم نيرم أبتدأ بيت مقدس يزبلنا إياسون في الله أو خوين كل جزء مسموس إذا عينيرو لحد أذكرهم حدا جزء منفس جزء عبير كم موسين أبتم 7 مسكدة بوا نمن تاين بيو موسى باري قال يلو كنت موسيقى قني تزاريب موسيقى أنت هيلو قني كذا كنا تزاريب كا أو عبي مالتي كابت ما شور زي كون الوانات حيزو كل جزء أبي نيرو أفت بوتاتي نيرو እግዚአብሔር ይስተመስገን ይሁን ስለዚህ ህብረት ወሳኒ ማለት ቀዳማይት አንድ እንታይ ህብረት ይወሳኒ ምስመኒ ህብረትካ is very important ንሓድሕድኩም እናተዘራረብኩም እንታይ ግበሩ ኢሉ ናይ መንፈስ ሓው ግን እንታይ ትግበሩ ኢሉ ኣይተጥፉ ኢሉ ስለዚህ ዘጥፋ ኣሎ መንፈስ ዝመልእ ኣሎ መንፈስ ዝመልእ ኣሎ መንፈስ ዘጥፋ ኣሎ እግዚአብሔር ይመስገን መጽያት ካለይቲ ትሕትና እዩ እግዚአብሔር ኩሉ ግዜ ንሰብና ናኡ ቀርብ ከሎ ትሕትና ማለት ገጽ እግዚአብሔር ምድላይ ማለት እዩ ባይዘይ ጌጋ ከይንርዶ ትሕትና ማለት ቃል አምላክ ኩል ክሊር ልነግረና ምዕራፍ 58 ኢሳያስ ታይሉ ከም ሰልሰላ ርእስኻ ምድናን ኣይኮነን ኢሉ ዳውን ቱ ዘ ኤርዝ ገለ ዝባል ዘረባሎ ብዛዕዲ ሓቂሮ ምክንያቱ እንታይ ማለት እዩ ገለ ሰባት ዝኸልዎም ስኸም ዘይብሎም ኮይኖም ዝቐርቡ ይጽቦ እዩ ግን قال أملاك تحتنا إلو زقول صقنا إذا بسمي تسمي حزبي أنت أنت جبر إزبل تحتن تبليلو مريم أنت لا تعدو قوي تاي لا تا ريهم مسألة أنت هجرا إذا إلسابيت استنا واحد يعني را مسألة أنت هجرا بقى ترديو عتمنفس بيت متسيو عملتي عدو قوي تاي نسخنا بايك متسس كابي يكون الليلة تا قريم واشو شو أنت إلى نسا وردت باريو نسوريو إلى من يزيا مريم مالتي وردت مالت حجي مريم سي بشجر حليفة تواريدا قال حقول سابولا أبزخون بوتاي نجرناني مالتي جن وردت زبلوجن you have been mindful to the humble state of your servant إبلو تاي مالتي أتي humble كوين أب كن ميقع تحتي لجتس كاز دلو كل عمتات سي ذكر كايو أعتبر دلا قال أملاك كم زيبل نسو بجزيو العلك بلوكم يمايلو حجي انتي غبوريلو ابكن እግዚአብሔር ታይግበሩ ትሕት ቦሉ ይሉ ገጽ አምላክ ድሎይ ማለት እዩ ትሕትና ማለት መጽሐፍ ቅዱስ ታይ ማለት እዩ ገጽ አምላክ ምድላይ ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ሰብ ና አምላክ እንዳቀረበ ኮይድ ከሎ ቀዳማይት እግዚአብሔር ዝቦ ነገር ትዝደልዮ ይኮነ እንታይ ዳኒ ትዝደልዮ ካንታይ መስለኩም ና አምላክ አጸቢቁ ዝደልል ልብ ማለት እዩ ምን እዩ እንታና ባህ ቅርብ ይሉሲ ገጽካ ዝደልይሉ ኤርሚያስ ንስኻ ዶ ይኮንካን ንልብ ሰብ እተቅርቦ ኢሉ لب سبنا أملاك كمت خلو ستيلنا أملاك كمت خلو فرق أفريقي أملاك يزقربون ماليس أملاك يو صوريات لبنا أملاك كف قروة من مايلو صورو يلب زبكاك زيابيريو أستوعلو نعم أملاك ندقرب كحت كيد كلها صورو يلب زبكاك زيابيريو بيتروس حنجمن جهزين ديماتيو انتاي جيرو قويتا نبا سخام وان كخفلت سيلو أزن مخمت سيلو حجي زي أمنة زي امنات كتب لهم كبار يا جندحان مئزاز الله واجن زيا مئزاز سلزل الله قوي تقان عيلو صبوتي كرستنا خم زيا أم تايم قصاصيا أب ماي خاطقيد أبتات الناو زل العالم هد يزبلك حدا نقركم مع التاوي أبقى المجزافير بصولة بيبقى الأملاح مقرب مينيمم هدو يزقبرك وش تغا أيربشني وش تغا هدآتي ملو أبتات الناو زل مركب متى حقدوس أمنات بمركب زي مسلم غنيات نتاي مسلوكم مركب تتسير أخي الواي والحادة دقافية بالله حكيده أما لساب تقاخذ زخنا نقر تزيلس تسيرات تسير تودع بايزوي بحردا مركب أب جالف أوف إيدن مركب كيدا له كم زي كان دحر إيها بتعمي زفر حكا بتعمي زفر رح مالتي
بطرس انتي لو نعايلو ابي خيد جميرو حجي اب بحر خيد جميرو انتي بلنا مصحف قدس خيد انتي غيرو جميرو مخنياتو قال سلازوصه اب تقال تموركيسي زغيد نيرو يمان صقام دحر داريخا خم تودق غنا ترين دايكونن غنا عبين فرقا فرقي زلو سلاز انتي غبرنا انتي بلنا نافت ما حك جمر خرمس جنبر انتي غوينو تبحر خان بحايل خمص ريو بحايل خن قاس مسراي انتي غيرو كتحل دما جمر يلو كتحل دما جمر اب بحري كتحل اي جمرنيها وي تحلكا وي تحلكاني سلاز تاغير مالتي اتا امنات كتبرز جميره مالتي معناته هولد غيراتو صنح انت امنات يحزاتو صنيحه نقالو مؤمن يحزو صنيحو ات غويتا زبولو قال ابسوليت قال غيرو يتقبلوا صنيحو نقال እግዚአብሔር ابسوليت قال غير كتقبلو نلبخا زدالو እግዚአብሔር يو نملو لب እንዳምጻካ ዝኸይድ አስተውዕሉ ንሰብ ቆሮንቶስ ከምዚ ኢልዎም ጳውሎስ ልብና ንዓኻትኩም እንታይ ገፊዒ ሙሉ እዩ አባኹም ግን እንታይ ጸቢብ ኢልዎም ንሰብ ተሰሎንቄ ግና ግምጥልሽ እንታይ ኢልዎም እቲ ንሕና ንሰብኮ ቃል ዝተዛረብናዮ ከም ቃል ሰብ ዘይኮነስ ከም እንታይ ጌርኩም ስለዚ ቆጽርኩሞ ከም ቃል አምላኽ እዚ አብሶሉት ናይ እግዚአብሔር ቃል ኢሎም ሓሲቦም ስለዚ አባኻትኩም እንታይ ዝገብር ዘሎ ኢልዎም ይዓይ አባኻትኩም እንታይ ይገብራሉ ኢልዎም ይጎይ ይዓይን ይጎይን አሎ ቃል እግዚአብሔር ፍረ ናይ ምፍራይ by nature by itself nobly ክእለት አሎ ወላ አንተ ትስخሉ አይድልካኒ ማማቅርታ አይድልዮን ይዝብለኩም ደለኹ ሰብ ገላትያ ዝዓበ ሽግሮም እንታይ ነይሩ ነቲ ቃል አምላኽ ክስخሉም ሶ ኣይትስخሉን ኢኻ ከመይ ጌርካ አግፊሕካ ከም ተቀበሎ ጥራይኻ ትሓስብ ንሱ ኣብ ልዕሊ ሓጢያት ንሱ ኣብ ልዕሊ ሽግር ንሱ ኣብ ልዕሊ ፍርሒ ንሱ ኣብ ልዕሊ ዘይምእማን ንሱ ኣብ ልዕሊ ፍርቂ ጎደሎ ልቢ ክገዝእ ዝኽእል ቃለይ ምስከደ ኢሉ ማንም ኣይመልሶን ኢሉ ፍረ ከይፈረ ኣይመጽን ይብለና ማለት እዩ ስለዚህ ትሑት ልቢ ቃል አምላኽ ከምዚ ኢሉ ንሱ ግና ንትሑታት እንታይ ይህብ ኢሉ ጸጋ ይህብ ኢልና ሓቀይዶ ያዕቆብ ክዛረብ ከሎ ንሱ ግና ኣብዚሑ ጸጋ ይህብ ስለዚህ አምላኽ ንዕብያት ይጻረሮም ኢሉ ዕብያት ማለት ንአምላኽ ዘይደልዮ ማለት እዩ ናቹራሊ ሰብ ድሕር ዳ ንአምላኽ ከይደለየ ዝነብር ምክንያቱ ንሕና በባህሪና እንታይ ኢና ኢሉ ቃል እግዚአብሔር ደቆ ወጣዓይና ኢሉ ሓቀይዶ ስለዚህ ናቹራሊ ሰብ ንአምላኽ ክደሊ ኣይክእልን ዕቡይ እዩ ማለት እዩ ንአምላኽ ስለ ዘይደሊ ዕቡይ እዩ ኦኬ ነዚ ይዛረብ ዘሎ ንዕብያት ይጻረሮም ንትሑታት ግና ጸጋ ይህቦም ይብል በአርሲ ንአምላኽ ተገዝእዎ ኢሉ ንዲያብሎስ ግና ተጻረርዎም ንሱ ካባኻትኩም ከሃድም እዩ ንአምላኽ ቅረቦ ንሱን ክቅርበኩም አቱም ሓጣን አዳውኩም አጽሪ አቱም ሰብ ክልተ ልብልብኹም አንጹ ተሸጉሩን ጉሃይን ብኾይን ሰሓቅኩም ናብ ብኽያት ሓጎስኩም ናብ ሓዘን ይለወጥ ኣብ ቅድሚ እግዚአብሔር ትሕት በሉ ንሱን ልዕል ከብለኩም እዩ እዚ ማለት እንታይ ማለት እዩ ናብ እግዚአብሔር ክትቀርብ ከለኻ እግዚአብሔር እዩ ንልብኻ ናብ እምነት ዘዳልዎ እግዚአብሔር እዩ ንልብኻ ናብ እግዚአብሔር ምድላይ ዘዳልዎ እግዚአብሔር እዩ ጽሩይ ልብ ዝበካ ቃል እግዚአብሔር ከምዚ ይብለና قالت تزلب بوسب أين تاي قبر كيلو قال እግዚአብሔር صلاة كيلو هذا خاز سلطة يلنا يلو يعقوب كزارب كله قالت تزلب بوسب أيس بقول ما قدون تاي كونن صنع يكونن ما خاب أملاخ جلز قبل تاي قبره أيم سلو نتن كلته نب حنت زمت أنجنا منيو نب أملاخ مسكرب كاي سجاء زمت أني يزبلكم دلله سجاء يو تاي قبران نخلت تلبي تاي قبره نب حدا زمت أمالتي أملاخ استمسجن يكون سلزي تن عند ثلاثين حبرت يا قداميتي دحري خان تايلنا لنا تحتنا مالت قص እግዚአብሔር ምድላይ ኢሎ ትርጉም አይሸኒ ና ተሕትና ኣብ ትግርኛ ኣብ ኩሉ ቃላት ማለትዩ ካልእ ትርጉም ይዘለዋ ስለዚህ ናይ እምነት ዓንድታት ቀዳማይ ሕብረት ካምስመን ከም ትገብር ዳይ ዝገብረካይ ዝድርኸካ ወይ ካን ዝውስኖይ ሓዲዩ ካብ ክልቲኡ ቀዳማይ ወይ ተኻላይ መጽ ማለት ካልኣይ ካን ተሕትና እዩ ገጽ እግዚአብሔር ምድላይ እምነት ብዘይ ገጽ እግዚአብሔር ምድላይ ከተጥርዮ ኣይትኽልኒኻ ከተዕብዮ ኣይትኽልኒኻ በታ ካብ ኩሉ ዝተቀደሰት እምነትኩም كل ساعة بمنفس إنها نسكم يلو بمنفس الناس اللهم بآخا إنها نسكم يبلنا مالتي تفكرني يا جيرهم با يهودا قصر إسرائيل زلا يهودا عندهم عراف يزلوا هذا دايب لنا بزعبا إسرائيل وين كوتس خلوا in fact تمسح صبوا جرنا نحرم بيبنيا هذا تعم صبوا نجرالو نسخان تايو እስራኤላውያን ከወጡ ሆሎሲ እግዚአብሔር ጽሪቲ እምነት አብኦም
خجبر يدلي نيرو خم دي ناتو بلان كم يتناتو علامة نيرو نسوم جن تاجرهم لا كسري واي كالون كسري واي كالون كسري إسراهم ببين نسخاتكم جنا سرشوا عتتم عتم فقراتي نتوم هواريات قويتنا يسوع كريستوس أبتدي حراي زمن بوكي فتواتهم زمان الله سمع الله استخدم سيام إيلهم قدم زناقركم كالات ذكروه زياتهم في الله يزوم تصوم منفس زي بقولهم سجاوين يوم يلو نسخاتكم جنا يلو عتم فقراتي بتخاب كله التقدست أمنتكم أمنتنا كاب كله التقدست يعني قدسنا مالت مسحة كله انتهي زبلو فلوي مالتي حكي مش قال ترجم يقول قديس مالت عفتنا إبراهيستي استفلي مالتي أب إسرائيل قديس بارني عزب بهالبوتالو كاويز متص مالتي استفلي بوتاي سلازي أتي نسخاتكم جنا خاب تقدس عبتم قراتي بتخاب كله التقدست أمنتكم نرأسكم إنها نسكم بمنفس قدسون الناس اللي يقوم إلو نداس الله أنا أملاك تمتس خلها زعبير انتهي قبرك نداس رأي كايمتس نداس رأي كايمتس نداس رأي كايمتس مالتي ملو كسب تقبله هنا تبال الله متسح قدس أنينا تبال كان يرى تقاليت تقنا قنيت حجي جات أنينا كل جزء تباش ولا سلز نبرت نسخة انتهي تقبر نبرتي لنا متسح قدس تبكن يرى تياتلا قص الله مهني أتكون ديدك الله واتي أقول لك زي عمت شحات بل عمت يتولد عمت يا خبطون fast growing families يا fast growing families الله نبزي حجي متحف ساميل مالتي انتي يقول لنا كل زي عمت تيا تولد تيا غاسل زي تولد تقوي مسجوها يتحجي أبشيلو أمرما تايمز ببع عمد كتمو يديب نبريلو أبا خلت يوم دك إلي خوفنا في ناس كانت النبرو تقال كان السؤال لما عتمس مسألة نسنة أني ناس بيتون كلهم أوداتنا والدان قد يوم هابو ميلو أوداتنا والدين يوم كاني رما حجي كل جزء خطر يوم كلها صنبونا قريب بلان مالتي جزء أمير ما هتس أنا سلزع عص وجنايلو تامس عررتا من تختوجها ويكا تخوريها إلى من مليسا تباش ولا نبرت هذا متصارت يا خلاي تباش ولا ساتساي كل عتام على توتريا أبعي كلهم كانت عمت كان تايجور مسوات خصو يخدو يخم كل جزء تصلت هاجن تايجورتون أي قارص أتون تي أشعة مليسا أنت تجبر تولد تي أنت تجبر يا جال ليلات ملس مالتي تي تولد تي تولد تي تولد تي تولد حجي ملو لبي كم زي نبرة ببنتي خات فلت كتباش ولا خلا تبكي نبرتي لنا of course قليل يكونن جن still تأملاخ زدليون نصه لبي إحازة نيرك زي أبي ريزان نصه دينا نبذلنا كبر استخي وصانا تامت صارتام أنت تقول على مليسة تباش ولا نص عمد كم يقبري له نافت بيتك زي أبي تدي بلا جزيت أنينا خم تباش ولا نبرت نسخ أبخيت أي بلعت دماء جزين دار أخو أي بلعت دماء شو علك أنا سب هنا أنت يكون كي خت بخين أنت يكون كي زيت بلعي أنت يكون لبخو جوي على بلا كم عصرت ولد أنا روح شكم بلا جن تكالله أي كلمة تساعد اليود لا مالتي ردعنا له لازم اسمه العلم الساتين دم تنسيت كاين قال دم بقف دقة مقدس أمن بركوفي لنا بريب لنا إلي إلي ده حنك ملصينا عمت كلمة صخلة عمت كلمة صخلة عمت كلمة صخلة she's being transformed تغير يا زلا تلوت يا زلا نساقن أي تفلطون أي تستعلون يا زلا حد تصبونا جرجنا الله عمت ممساقن أي قرصتن تركب أي تركب عمت تمس تركب أي تركب كل جزء تسلي تركب أي تركب كل جزء مسحاب كل سندم تركب أي تركب كل جزء ما بلسات سيت معلتها تجبر تمسجن እግዚአብሔር ቃል ከምዚሉ ድሌትኩም ዘበለስ በጸሎትን ልማናን አብቅድም አምላክ ይፈለጥ ይሉ ምስናይ እንታይ ምስናይ ምስጋና accompanied by praise ይብለና ምስጸለኹም ምስወዳአኩም እንታይ ግበሩሉ ሽዕሉ ምስጋና አልግቡሉ ይሉ ማንያት ጻያ ኸድ ገካ ስለዝኽእል ማለት እዩ እንድሕርዳ ጉሪምሪም ይልካ ብድሕሪዩ ኸይድሎ ከምቶም ብዙሓት ዘጉረምረሙ እማ አበረኻ ዝጠፉ ይሉና እግዚአብሔር ቃል አይኖ ጉረምርም ይሉ ምጉርምራም ለትኹሉ ጸለኸዮ እንታይ ዝገብሮ ማለት እዩ ጥቅልል አቢሉ أبت تراش زأتوا أملاك يكونن زي سمع نلبها سلزود كمو جن أملاك كاني أبت تأمنوا لب أبز أمن لب سرح يكلم سرح يكلم دايم تسأل يحشكا بتيل كاري دكس سجى خاون عرفت دليل
عمد تصلي سالسيت معلتها أنت تقبر بلنا تمسكن قز أمس كدت جنا يبرتعي نتشي أم تريوم نبل دحرت بكن يراي بلنا تلو تجن دحرينا نريا مالتي حدا معلت جن تايجر بلنا أبقد ما أملاك تسلم جمرت إخزابير يلبس سبزنت إخزابير يلبس سبز اللوت إخزابير يزدي بكا صح قدس مزمور بدياب زبالة الله ريهم اللهم مزمور بدياب نحر دام بيكم عسرت حموش معرف الله حجهم قلت أين كلنا حموش معرف أبتحتي حموش معرف أفتماكلي حموش معرف أبلعلي مزمور بدياب مالت إسرائيل وين عمت نبي يرسلين متى فح كابز بول بعد خنوق دخلوا ويكان أبت نقدت دخلوا يزمروه مالتي أفت متشرش عن تايلو أتم أبيت إخزابير تقوموا إبل إخزابير تاي تكبر ويلو أي تعرفوا مزمور بدياب أي تعرفوا يزم لك سوق الكهنة أملاخ تديب سوق الكهنة تديب من العلم مالتي بدياب إلى ما ويكاني نابل العلم قص كام بدياب مالتي إخزابير يمسكن كم قد أي تملس أي تقارص من ملسكا كتوسخ إزدلك إخزابير مالتي أنا عدم عالتي وإخزابير قوي تاسراو وردت باريخة صبع كاري خان تذكر كاني لا نباريخة هون أنت زي رسع كاني نباريخة أتبعت أقول very specific صلوتي أنت هاب كان نسي أنا دم ما كل زمن هوتون إخزابير أوفيو إلى أبت مسرح إخزابير حدا نجر غير الله حدا نجر لويت الله على أملاك كم زيلو صدق بثنا حدش كنا أم كهنا بروك صدق كنا نقص أملاك هندو ليمو لو أبوكم يلو حكي ده كله خاص أبوكم يلو كتسأل مس جمرت بولاد قال ملتات قال مسهرفتا مسقنا تاخد مس جمرت أمونجو حدا هاقواف كتر إجروا حساباتها سمايا وتغيروا أفت بيت أملاخسي إلي تريو إلي أورد عين تعويري لنا مسح قدس أنت يكون يسمعنا أنا خمسة إنكلاين تشيرد بحالا إن شاء الله زين ديت الساعة أو خوين بتعرف دقة دوز بل خوين يسمعني وتسمع كمان هيكلني أو خوين تايلوا هتسبيت سخرتي خسي سخران كم عاد يخطو تسألوا نتام بمنفس اللي سبات سخران زبلهم تأفس جاز اللي مقبرها وريت معرف كل طريق مالهم نتام بمنفس اللي نبور تايلهم زيهم قعش ميسات يوم السخر يعملهم بمنفس زلوا سب بس جاز اللي أيردوني أبسجان تلقاتهم بمنفس زلوا سبات أيردوهاني تدقوا زلوا كلنا عقان تاي إيش النتيجة بلكا زابيري مسكن أبزبو تازن تايلوا سخران كمان ما عجق توت سيلوا سلازم تايني رومالتي بس جاي يزخير كل جزء بس جاي دمالس in fact he is very corrupted دقو تعمي حما نجار قبرون يرام مسوات غسو مسموت سبات قدم قال እግዚአብሔር ታይብ ለናት محزحر مسوات مسحر رد حر صرف عندك إلي حق أيضا صام جنا بتشكواز مسل لنا فوركيتا مالتي وات فوركيتا جيرام جنا خيت تبص خلو إذن عنا يلهم توم سوات قدوف تولوم ده يكون عيتسوون يخم بلوم إذا بلوم يروح كل سب مالتي حجيس أنت إلى بقى እግዚአብሔር سي تخيت ردات حسابات استقيروا منفسه وخينه أبزبو تازن أملاخ زقل سب حدا تبعتها يودي يدلو ليلة حسيبة بس خد سل جميرة مالتي እግዚአብሔር እንዳለወጥ أصل زغده أبزبو تازن تاجيرة مالتي ناب أملاخ كتسلم جمرت وردت باريخة صبوا كان تريخة أبرو استما بتصعد كونه خاب كن እግዚአብሔር صلوتها مسن وحيت إلي أفايت أمت نبرة هالناس نسا باللبا أن تزاربت كنافرات رأي وسواس نبرة دمت أجناي تسمعن سلزي إلي صغرتي أخي قديلو حسبه إلي خاصة مع عزي خد صغر وين خس كابخي عيتوت يعني بدان ساقنا قوي تايف عليه أنا اسم منفسي جهاز ملء سبيتي إلهته قتصلوا شو عيلي بسلام كيدين أملاخ إسرائيل لما نخ يهذا كي إلو من لسيلو ولا تشي من رأش مديد وينيرو نسخة باريخس أبكر ميخا مقصر كبلت نصب حيت أنج دايب لنا بزي تاسا بيت دما ما قد أخذت بلعتون دحرزها قص أقوي تمسينا أي ترايتن زي أقول ناي أمنة صلوتي عملتي هذا عبنا قرق نقولكم عسرت حد عسران سلستن ماريك أس قوي تاهم زيلو نتام أمس مسرقة ما نتا قص على البلس قص لنيروا دحر نصب حيتو تجريمهم نقيس أمس رأيتهم نقيس أمس رأيوا دايلما قوي تا نها تا تمالي زبل كاسي نقيس دايلما زخونة يخون نتزبولو خمس زخون زعم من بريلو زخونة يخون نتزبولو خمس زخون زعم من بر بلو زي ولا وليلو سلازم تسألي وزبل كله خمس رخبكمو قويتا بزعبات ناي مجرشا سخانا أملاخ تسأليخا ناي مجرشا ستيت بصحي الزارب زلو عرفت ما جمرت هذا دات ولا والكا تسألي قناة تقربيها
تقرب يخا እንዳጸለኻ تكيد مالتي እግዚአብሔር استመስገን ይሁን ساعتي تاكل ስለዘለኻ بزي اكل حنت ነገር ግን አሁን መስክረልኩም ምክንያቱ እዚ ዛስ ክስታይ ወደ አሁን ግን it's okay አخلናይ ርግጸኛ ይኻ ትኾን ማለት ዝኾነ ይኹን ከም ዝረኸኩም ወንዳሞኩም ኣብዚ ፓንደሚ እዚ ዝብለኩም ዘለኹ ቃል ብዙሓት ሰባት ምስክርነት ከም ዘለኩም ይአምኒ እዚ ዘይኮን ይልኩም ኣይትሕሰቡ ሪኹም ኣለኹም ሰብ ብዝገበሮ ነገር ሶሪ እግዚአብሔር ክገብር ምስራኣኻ ይኮን ካንተ አምን እግዚአብሔር ብዛዕባ ዝገበረልካ ነገር ከተስተውዕል ክትጅምር ኮለኻ ኢኻ እምነትካ ዝውስኽ ርዳናሎ እግዚአብሔር ንእስራኤል ከም ዝኢልዎ ዘክር ኢልዎም ኣብ ቅድሚኻ ክገብር ይኮነን ኢሉ ዘክር ትኸብ ግብጽ ዘውጻካ ትኸም ዝገበረካ ዘክር እትሽግሮም ምርሳዕ ነይሩ ዳንኤል መንግስት ኣብ እንታይ ኢሉ ዝመዝሙሩ ስለኢልካስ እንታይ ኻ ትገብር ኢሉ ኣኻዊሕኻ ተነቃንቕ ኢሉ እግዚአብሔር ውሳኔታት ክልውጥ ይኽእል እዩ ኣብዚ ፓንደሚክ ኮሎ 20,000 دولار ኣድሊኒ ደፋር ደልኩም ኣይሰርሕነ ነይረ ሽዑ ምክንያቱ ኣኒ ቆልዑት ትምህርቲ ነይረን አንኢምፕሎይመንት ኻ አፕላይ ገረ ሪጀክት ኢሎም ምን ማለት $20,000 ካን ኣድሊኒ ነይሩ ብሎኩም ኣለኹ ሕጂ ደሌ ይኾንኩን ኢሎኩም ኣድሊኒ ኒድ ኤንድ ዋንት ትፈልጥዎ ይኹን ኣድሊኒ ነይሩ ማለት እርጀንት እዩ ዘን ጸልየ هويح مالتي صوم صلاتن وسيده صلي there is no way ولا حنت ነገር ከም ጻይክልኒ مالتي اتزدليل وان كان داتا قربن مسمص ሓደ ቃል ግን ካብ መጽሐፍ ቅዱስ ተዋሂብን مالتي ሽድሽ ወርሕ ገይሩ ሪጀክት ገይሮም ናብ ትሪቢናል ገለመለ ኸይዱ ነው ይሕ ዛንታ ባጭሩ ስለዚህ ሪጀክት ተባይለ then ተቃልናይ መጨረሻ ሽዑ ፍርድኻን ጽድቅኻን ጌርካ نون نجارين مسلين ودع كامو صادق كونكا أبز فانكا تقميتكا تبلك ذي أقل حنت رصيد نايز خونه نجار نيرا نعاس حفت تكعيا مالتي زابيري مسكن كلام الله كم زبلنا أبكالاي تيميتيوس ارتب من بار إيد شماغلتات أبخا زلو هبت كتحدثو ذكرك كان لهم مسبلو بمنتاي تقادل يلو بتستوها بلالكا تنبيت يقع تقادل يلو تنبيت مالت استقلت أنا إجزابير قال مالت إجزابير نعاها بيرسونال ذهبك قال أتصنعك قاعد حزة دحري الصومن دويلهم $20,000 سيدهم الله شك حجي خابزن لعلم السكرنا نزل لكم سوات قال لكم يلي أمني زون عبد نجرون أيقونا أوكي sometimes نمتاين أخن مسكر زد لي ناقن نسبات سلز هانس مالتي مسكرنا نسبات هانس እግዚአብሔር ይመስገን እርዳናሎ ናብ እግዚአብሔር ክትጽልይ ክትቀርብ ኮለኻ እንዳተጠራጠርካ ክትጽልይ ትኽእል ኢኻ እንዳትጸልኻ መስከድካ ናብ ኣምላኽ እንደቀረብካ መስከድካ ግና ንልብኻ ናብ እምነት ገጹ ዘጽርዮ እግዚአብሔር እዩ ኣብቲ ኩሉ ፕሮሰስ ዝመርሓካ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ስለዚ ቀጽል ማለት እዩ ሃናኹም ያ ገራ መዓልታው ቀጽላ እግዚአብሔር እንታይ ገርዋ እንዳንጽህ ካብ ምጉርምራ ማውጽዋ ብድሕሪኡ እንታይ ግልና ጉያም ጉይ ተመሲላይ ተራእየት ተባጭ ወላ ቶም ቆልዑት ተራእዮም ገለመለ ድሕሪኡ ኣብ ዓመት እንታይ ገራ ብለና ጠኒሳ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን እንጽልይና